بولان ءِ مراگشاں کیت ایں، آ وت چیسٹ اسپیشلسٹ ایں، پرچا کہ گیشتریں اے نشہ کہ باں آ چیسٹ ءَ گوں ملائیں اثرے است ایں۔ انچو کہ میان استمانی روچ ہم لہتیں روچ ءَ دارگ بوتا، نشہ و تمباکو ءِ حوالہ مروچی ما اے موضوع سرا بحث و تران کریں۔ نوں ڈاکٹر مقبول احمد لانگو صاحب ءَ ما جست کنیں کہ اے چونیں نقصانات ءَ نشہ ءِ و آئی ءِ حوالہ دارگ ءِ حوالہ۔ شرپداراں، مئے گوما دگہ یک شخصیتے، آئی پروفیشنل وکیلے، بلے سماجی و سیاسی معاملاتاں ہم سرپد ایں، واجہ علاؤالدین بلوچ صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ مہربانی واجہ، شما وش۔ واجہ علاؤالدین ءِ تعلق چہ پنجگور ءَ ایں و ہائی کورٹ ءِ وکیل ایں، بلے سیاسی سماجی معاملاتاں سرپد ایں۔ اے نشہ ہم سماجی یک مزنیں مسئلہ اے، پرچہ کہ انسان وتی ریلیکسیشن، وتی ریفریشمنٹ یا وتی ذہنی تسکین ءِ خاطرا روت ایں، پدا ایڈکشن شکار بی و پدا پوریں زندگی آئی تباہ بی۔ ما واجہ گیشیں جست و پرس کنیں۔ جی، بنیاد ءَ ما مقبول صاحب، ڈاکٹر صاحب، تئی نیمگ ءَ رویں۔ نشہ یا کجام بھی نشہ بی، مشوک بی، چرس بی، یا سگریٹ بی، یا کہ دگہ نشہ باں، کہ آ کشگ بنت، تریاک و حشیش و مختلف حوالہ۔ تو چی سرپد بئے نشہ، مردم، چیا، چی وجوہات ایں، چی سبب ایں کہ مردم اے نیمگا رو، و پدا آئی ایڈکشن بی، آئی عادت جوڑ بی و آئی زندگی تباہ بی، اے بابت شرپد شنو۔ یک گپے تو ایش ایں کہ غلطیں انفارمیشن مخلوق ءِ ذہن ءَ ایر کنگ بوتگ کہ بھئی اے ٹینشن دور بی۔ یک تو مزنیں وجہ ہمیش ایں کہ اگر تو یکے ءِ ذہن ءَ ایر کنے کہ ٹینشن ءَ دور کن تو ڈیفینیٹلی آ ہمیش کنڈ ءَ رجحان ءَ رو، ٹینشن تو بڑھگ ءَ ایں۔ جی۔ مچ مئے، چاہے پروونس ایں، ورلڈ لیول ایں، ٹینشن، اینگزائٹی، ڈپریشن باز زیادہ ایں سک۔ جی۔ تو ایش وجہ شم یک کش انت۔ دومی یک وجہ ایش انت سینس آف ایڈونچر گوشنت کہ اے میڈیا ءِ توکا کہ کئے ہیرو ایں کشگ ایں، لیڈر ایں کشگ ایں۔ ہاں۔ چو کہ انچو بازیں لیڈر انت سگارے دست ءَ نیچے کنگ ایں۔ نوں لیڈر کہ کشگ ایں بس آ ینگ کہ طبقہ ایں۔ پروفیشنل حساب ءَ، بچے حساب ءَ۔ ہاں۔ جی، آ مطلب یک شوقی حساب ءَ، شوقی حساب ءَ۔ سو مزنیں شے ٹینشن ایں۔ ہاں۔ تو کہ ایش ٹینشن ءَ کہ کننت، انفارچونیٹ ایش کہ عارضی طور ءَ ترا فائدہ رسی۔ ہاں۔ آئی توکا انچیں کیمیکل مان انت کہ آ ترا کمنے ریفریش کنت۔ عارضی طور ءَ مسئلہ ہمیش ایں۔ ولانکہ ایشن ایزیلی اویلیبل ایں۔ ہاں۔ ایک گران نہ ایں سک۔ تو ایزیلی اویلیبل بیتنگ، سینس آف ایڈونچر بیتنگ، تئی جند لیڈر مزنیں کشگ ءَ انت، ہاں۔ تئی میڈیا ترا شو کنگ ءَ انت۔ تو ای کل کہ استیں ہمے عادت ءِ کنڈا کشش مردم ءَ بارت، ہاں۔ تو ولا مردم ءَ یک عادت جوڑ بی، پدا پسیت۔ ہاں۔ ولا ایشتا یک ما گوشمے کریونگ ایفیکٹ ہاں۔ کہ مکشنے تئی سر چکر کن۔ ہاں۔ تئی دل لوٹی کہ ہر طریقے بی من کشانے۔ ہاں۔ تو ای کل کہ استیں سبب انت کہ انسان سگریٹ نوشی کنڈا ہاں۔ رجحان روت زیات۔ و دومی ایش انت کہ مارا ہما باقی ہیلدی انت کہ ایونٹس انت آنی کمی انت، پارک آنی کمی انت۔ اے کہ لیب انت، فٹبال یا کرکٹ ہر شے ایشانی گراؤنڈ آنی کمی انت، ایشانی فیسلٹی کمی انت۔ تو اے وڑیں کہ شے کہ نہ باں گڑا مردم الٹرنیٹیولی ہمے کنڈا روت۔ جی۔ تو ڈیفینیٹلی اے کہ است یک عادت و خرابیں عادت ء، تئی زر ہم ضائع بیت نہ گئن، اسلامی پوائنٹ آف ویو اشم جوان نہ، ڈاکٹری پوائنٹ آف ویو اشم جوان نہ۔ تو ہر کنڈ اش نقصان ہے۔ جی۔ لیکن اے کہ استیں بس انچو ایزیلی اویلیبل بیتنگ وجہ اش چک ہک پروگرام، چونکہ نوں مرچی تو ایک پروگرام تو ڈیفینیٹلی مخلوق گوش دارگ انت، تو مئے گپان اشما عام کوئسچن کنن کہ ڈاکٹر صاحب تو خو گوشگ ء خراب انت، ڈاکٹر وتا کشن۔ ہاں۔ بھائی ہر کسے چاہے کشی، ڈاکٹر ء کشی، تم ڈاکٹر ہاں، چیز کہ خراب ہیں، خراب ہیں۔ خراب ہیں۔ ہاں۔ تو اے گپ انت، اے بعض مخلوق ہمیش انت۔ ہاں۔ ڈاکٹر صاحب شما وت مزنیں طبقہ ء کشی۔ یہ اہم گپ ہے۔ تو اے خاطر اے کہ استیں ایشا پر بار بار پروگرام کرنا سخت ضروری ہیں۔ ہاں۔ او بالکل یک کنڈی اشم ایشا فائدہ نہیں۔ جی۔ بعضیں گوشن جناب ما شیشہ کنم، اے فلیور ہیں، پلان ہیں، فائدہ ہیں۔ بعضیں گوشن الیکٹرانک ای سگریٹ شنتے۔ آ کم نے چین، بعضیں چون کنن سگریٹ باز لاغر کننتے کہ بھئی ایشا نقصان کم ہیں، ہاں۔ فلٹر ہے جننتے۔ ہاں۔ ہر کنڈاش توجہ دے کوشش کننت کہ بھائی ایک ارتام کمپنی ایک ایشن جوڑ کنگان۔ تو سگریٹ اکثر یک کنڈی اشم یک طبقے میں ایشا فائدگان یا ایشا حمایت نہ کنت۔ جی۔ تو اے حرامیں شے باید۔ جی ڈاکٹر صاحب، ما ترا گیشیں جست کنیں، خاص کر میڈیکل حوالہ نقصاناں دیما گپا وتی مجلس دیما بریں۔ شرپداراں، ما بحث و تران کنگا اتیں نشہ حوالہ، خاص کر منشیات مختلفیں قسماں، نشیش بی، تمباکو بی، چلم بی، لہتیں کمیں نقصاناں، مشوکیں دانکہ بازیں چیزاں، بازیں سکیں خطرناک نقصان دیاں، بازیں کم نقصان دیاں، بلے درو خرابیں خرابی۔ و انچو کہ ڈاکٹر ء باز وشیں گپے جا کہ ڈاکٹر کشن مقصد چی کہ مردم بکشی کہ ڈاکٹر کشگائیں، بلے ڈاکٹر ہم نقصان تو رسگائیں، الم آئی کشگائیں۔ او اے ڈاکٹر ہم ایشی صرف نہ گوشی فقری کہ شریں چیزی، حرابی حرابی۔ بلے گپ ایشیں کہ پرچہ مردم نشہ نیمگا رون، سوال ایشیں نا، اے جستیں۔ نو ما شروعات بندات اے گپ جا کہ انسان ء ذہنی طور ء ریفریشمنٹ ضرورت است، ریفریشمنٹ، بلے آئی ء دگہ وسیلہ است، مطلب گپ و مجلس کنگ، دیوان کنگ، و ذہن ء توکا پازیٹیو کار کنگ، کتاب وانگ، و ایکسرسائز کنگ، گونڈو چکانی گوما نندگ و مجلس کنگ، قصہ و کہانی گوش دارگ، و دگہ بازیں معاملات ہستن کہ اے نشہاں چہ مردم رکی تو آ ذہنی طورا آ ہما عارضی کہ آئی سیٹسفیکشن ضرورت ہیں یا ہما آ پورا بیت ہیں۔ تو آ بدیں نیمگا نہ رو۔ اگر روت ہیں، آ دیمتر خطرناکیں شکلے روت ہیں، دگہ مستریں نشے روت ہیں، آئی باز نقصان با۔ نو علاؤالدین صاحب، گوں تو ما جست ہمیش ہیں کہ نشہ و من نوشاں کہ جوانیں چیزے آ ہر وڑا ایر جنگ بی، بلے پدا بھی مردم ذہن دماغ آ ریفریشمنٹ ہم ضرورت است، اور ذہنی طورا ڈپریس بھی مردم، پریشان بھی، زندگی معاملات باں کیا نیمگا روت ہیں، غلطیں نیمگا روت ہیں۔ تو چی سرپد بے کہ مردم چون وترا بیلنس بکن اور دگہ چونیں ایکٹیویٹیز بکن کہ اچھا بدیں نیمگا مرو، جوانیں چیزاں چی وترا ذہنی طورا ریفریش بکن۔ جی۔ جی سر، ایشاں ما ای بنیاد وڑا زوراں کہ پچے ہر انسان کہ یک سوچے کہ داری، یک آئیڈیازے داری، وتی ذہن ء تہ یک آئیڈیا جوڑ کن، یک ٹارگٹے وتی جوڑ کن، وتی یک گولے جوڑ کن سوسائٹی ء تہ کہ منا اے اچیومنٹ کنگی ہیں، منا کسے منزل گرگی ہیں، اے سلسلہ کنگی ہیں۔ تو لیکن ادا مئے سماج ء تہ مصیبت شیں کہ یک انسانے کہ یک ٹارگٹے جوڑ کن، یک پلاننگے کن، آئی سرا کسے ٹورڈز آ وتی سفر ء جرنی ء شروع کن۔ لیکن سوسائٹی ء تہا کسے آرا آ اپرچونیٹیز اویلیبل نہ آں۔ یا کسے آئی راہ ء تہا ہمینکہ مشکلات و ہرڈلز پیدا بنت یا پیدا کنگ بنت۔ اچھا، مئے سوسائٹی بیسیکلی کسے جہالت ء شکار ہیں۔ ایجوکیشن و علم ء لٹریسی ء کسے ریشو کہ تو زورے دنیا ء کمپیریزن ء، تو ادا باز کم مردم وت پلانڈ ہیں کہ کسے کہ چیز کہ مقصد زندگی بھی، موٹو مانا چیزی اچیومنٹ کنی، باز کم ہیں۔ بے ترتیب ہیں۔ تو بے ترتیب ہیں۔ بس ہر کس خودرو طریقہ روگ ء۔ سر، خودرو طریقہ روگ ء طریقہ کارے بھی ہرڈلز ہم ہستاں۔ آئی پلاننگ صحیح مانا کسے پلان نہیں، یا را گائیڈنس ہم نہیں، یا آ سوسائٹی ء کسے اپرچونیٹیز اویلیبل نہیں۔ تو ادا چی کسے آ ڈپریشن ء نیمگا رو۔ آ وتی گول ء اچیو کرت نہ کن سوسائٹی ء تہا، آ کسے اسٹیٹس ء وتی جوڑ کرت نہ کن۔ تو آ کسے یک وجہ تو ایش ہیں کہ آ ادا آ پدا ڈی ٹریک بھی کسے آ ڈپریشن، ڈاکٹر صاحب انچو کہ گپا را کسے گوشت، آ ڈپریشن نیمگا شروع کن۔ آ اے یک گشتے کہ شروع کو ڈپریشن، آ پدا منشیات ء نیمگا رجوع کن۔ یک دومی ایش ہیں کہ سر سوسائٹی ء تہا کسے یک فرق کی وقتی ڈسکریمنیشن کہ ما گوشن ہے نا، ہر سوسائٹی ء تہا کہ ناانصافی۔ ناانصافی۔ جی۔ ہر پڑا کہ تو ریا ادا تر ناانصافی نظر آئے۔ تو چاہے ایجوکیشن ء زورے، چاہے تو ہیلتھ ء زورے، یعنی کلاس سوسائٹی تر نظر آئے گئے نا۔ کہ یک برزی کلاس ء واسطہ فیسلٹیز اویلیبل ہیں، ایزی قسم ء زندگی چلنگے، ہر چیز ء رسی۔ جی۔ آئی ایجوکیشن، آئی ہیلتھ، آئی فلانا، ہر چیز مینیج ہیں۔ لیکن یک سوسائٹی تہ ایسا ہستیں کہ آ کسی چیزاں چہ محروم ہیں۔ بلکہ آ ڈیلیبریٹلی محروم کنگ بوتا۔ ٹھیک ہے نا سر؟ تو آ اود یک مشکلات ای آرگی کہ بھئی من کسے محنت کنگا ہوں، درسیں چیز منی برابر ہیں، لیکن فلاں مردم کہ آ دیما رہ گئے، آرا اے قسم فیسلٹیز حاصل پرچا من حاصل نہ۔ ٹھیک ہے نا؟ شما محنت ہم کم تر کنگے، لیکن آ کسے دوڑے تا پشت کپی، یک ڈپریشن وجہ یہ جوڑ بھی، آ اینگا پدا رجوع کا منشیات نیمگا۔ نو اے کسے دومی سر کہ ہمیں کلاس کسے سوسائٹی کہ من ترا گپا را جت نا، ادا یک ٹرینڈ ہے، یک سوچ ہے کہ آ شروع اچ تاریخ اچ بگر ہستیں تو مرچیا موجود ہیں۔ سرمایہ داری نظام، کیپٹلزم ہے تا خاص کر۔ آ کسے جان بوجھ کر یک ریاست تارا مدد ہم کن انڈائریکٹلی کہ بھئی کسے اے کلاس زندگ کنگی، اے کلاس ڈپریس کنگی۔ یعنی یک کلاس یا جوڑ کن وتی خدمت واسطہ، یک کلاس یا کسے رول کنگے واسطہ جوڑ کن۔ ادا نو سر کسے بلائیں فرق ہے۔ سوسائٹی ءِ تہا نظر ءَ کئے۔ چونکہ مئے سوسائٹی جہالت ءِ شکار، ایشی وجہ چہ آ اے نیمگا گیشتر کسے رجحان ءَ رو یا گشتہ ایڈکٹ بی، آ وترا ریلیکس کنگ ءِ خاطرا، لیکن آ ہمے خاطرا پدا ما چہ دلدل ءِ تہا پسان بی، پسان بی، آخری ءَ آ کسے ایشی ءِ شکار بی۔ اچھا، وتی منزل ءَ بالکل راہ ءَ چہ در کئے۔ جی، باز جوان۔ جی، مطلب گیشیں جست کریں، جی شرفداراں، لازم چونکہ وجوہات و اسباب و سبب کہ علاؤالدین صاحب ایڈوکیٹ ءَ گوشتاں، باز زبردست استاں کہ ڈپریشن ءِ بنیادی سبب اش انت کہ محرومی استاں، پریشانی استاں، ناانصافی و اے بلاہیں فرق ءِ حوالہ۔ بلے مئے معاشرہ ءِ توکا پد گیشتراں، ہما معاشرہ ءِ توکا پد منتگی ایں، بے روزگاری، غریبی، بازیں مسئلہ۔ بلے دنیا ءِ توکا مردم باید ہر چیز ءِ مقابلہ بکن یا پہ وتا جوانیں راہے در بگیجی۔ مقصد اش انت کہ پہ منفی بدیں راہ مرو، پرچہ آ راہ مستقل نہ انت۔ و مقصد ءِ بوگ انچو کہ واجہ گوشت، بلے جوانیں گپے جاں، زندگی ءِ مقصدے بی، مقصد حاصل کنگ، اے ترا حوصلہ داں، ہمت داں۔ تو